Assalomu alaykum hamdiyorani ajuman. Нашри навбатии барномаи ахбори вазорати корҳои дохилӣ ба шумо оиди муҳимтарин самтҳои фаъолияти мақомоти корҳои дохилӣ, хусусан ошкориёбии ҷиноят дар ҳафтаи гузашта маълумот медиҳад. Бо шумо ҳастам Рухсор Таваллузода. Сархати хабарҳо чунин аст. Худнамоӣ ва мағрурии ронандагони мошинҳои гаронарзиш дар пойтахт. Ронандаи кирокаш бо ҷурми дуздӣ боздошт гардид. Милиция нашаҷалобонро боздошт ва наздик ба 10 килограмм воситаи нашадори ҳашишро мусодира намуд. Ин ва дигар хабару гузоришҳо дар нашри навбатии барномаи ахбори вазорати корҳои дохилӣ. Дар натиҷаи доир намудани чорабиниҳои оперативии ҷустуҷӯи ҳадафи нопоки нашъаҷалобони касбӣ, ки аз сокинони шаҳри Душанбе ва ноҳияҳои тобеи марказ иборат мебошанд, барбод дода шуд. Кормандони шуъбаи вазорати корҳои дохилӣ дар ноҳияи Масҷоҳ пас аз боздошти ин гурӯҳи нашъаҷалоб наздик ба 10 килограмм воситаи нашъадори ҳашиш дарёфту мусодира намуданд. Акбар Шарифӣ дар ин хусус гузориш омода кардааст. Новобаста аз тадбирҳои андешида ҳастанд афроди ҷинояатпешае, ки бо мақсади ба даст овардани даромади пулӣ ба хариду фурӯши воситаи нашъадор даст мезананд, ки манфиати он ба ҷомеа хело зараровар аст. Ҳафтаи гузашта мақомоти милитсияи ноҳияи Масҷоҳ бо роҳандозии маҷмӯи коркард ва чорабиниҳои оперативӣ фаъолияти пардапӯшонаи иттифоқи сенафараи нашъаҷалобӣ шаҳрвандон Каримов Шоҳимардон Каримович соли таваллудаш 1970, Салимов Маҳмадулло Диловарович, соли таваллудаш 1983, истиқоматкунандагони шаҳри Ҳисор ва Камолов Фирдавс Назаралиевич, соли таваллудаш 1989, истиқоматкунандаи ноҳияи Синои шаҳри Душанберо ошкор сохта аз онҳо 9 кило 820 грамм мухаддароти намуди ҳашиш мусодира намуд. Аз сарчашмаи паҳнкунанда то нигаҳдорандаю интиқолдиҳандаи воситаи нашъадор, ҳар кадоми онҳо дар ҷинояти мазкур мавқеъ доранд, ки танҳо як чиз, яъне ба даст овардани даромади пулӣ онҳоро муттаҳид кардааст. Даст ба ин ҷиноят задем, мехостем пули васе кор кунем. Воситаи нашъадор аз куҷо ташхис намудед? Аз шаҳрвандони Афғонистон. Ба чӣ мақсад доштед? Мақсади фурӯхтан ба шаҳри Хуҷанд. Ҳаракатҳои ҷиноятӣ гумонбарон Каримов, Камолов ва Салимов бо гирифтани ахбороти оперативӣ дар хусуси интиқол додани воситаи нашъадор ба минтақаи суғд аз ҷониби кормандони мақомоти милитсияи ноҳияи Масҷоҳ мавриди корбарӣ қарор гирифта, дар шароити идорашавандаи оперативӣ онҳо ғофилгир шуданд. Вобаста ба шахсияти гумонбарон гуфтан ҷоиз аст, ки ду нафари онҳо дар самти муомилоти ғайриқонунии воситаи нашъадор доғи ҷиноятӣ доранд. Шоҳимардон Каримов ду маротиба ва Фирдавс Камолов як маротиба бо ҷурми нашъаҷалобӣ суд шуданд ва аз оқибати ҳаракати ҷиноятӣ огоҳ буда медонистанд, ки бо ошкор шудани кирдори нашъаҷалобӣ онҳоро чӣ интизор аст. Ду бор ҳамин корро кардам, ду бор сурок шудам. Ду бор сурок шуда баромадам. همین دفعه هم کرده که ما همین کار را کنیم برای یک پول مفت کار کردن همین برای همین کرده اینه که هیچ عاقبت ندارم من چی گفتنیم در همین کار که بعد خلقی که ما را تماشا میکنند نبینند جوانان اومان همین کار درست نیست اومان زی کار دست نزنی فایده هم ندارد یک گمراهی است аз рӯи ҳодиса бо моддаи 200 қисми 4-и кодекси ҷинояти парвандаи ҷиноятӣ оғоз карда шуда, гумонбарон дар ҳабси пешакӣ қарор доранд. Ёдрас мешавем, ки воситаи нашъадор дар баробари таҳдид ба солимии ҷомеа рӯзгори ҳар нафари сару коргирандаашро низ ногувор месозад, зеро маҳрум шудан аз озодӣ подоши чунин амал аст. Кормандони шуъбаи вазорати корҳои дохилии ду дар ноҳияи Сино ҷавониро ғофилгир намуданд, ки ба дуздии нохилҳои телефон дар ҳудуди шаҳри Душанбе машғул буд. Ин нафар шаҳрванд Қодиров Илҳом соли таваллудаш 1996 сокини шаҳри Душанбе мебошад, ки дар содир намудани чандин лаҳзаи дуздӣ гумонбар аст. Услуби дуздии нохилҳои телефон бо истифода аз торикии шаб аз дохили чоҳҳои зеризаминии хоси ном бурда аст, ки хушбахтона ошкор гардид.
وقتی اخیر به طوری اسرارانگیز کنده شدن علاقه تلفن های خانگی در حدود ناحیه سینا و مراجعت مسئولان جمعیت سامی کشاده توجیک تلکام و مقامات ملیسیا از رابطه شدن ناخل های تلفن از کردارهای جنایتی افراد درک میداد که هر شب از چاهای عمودی ناخل های تلفن را تصرف میکرد. کارمندان شعبه وزارت کارهای داخلی دو در ناحیه سینا با مقصد آشکار و دستگیر نمودن نفر جنایتکار یک قطار چورابینه اپراتیوی جستجوی را عملی نمودند. در نتیجه همچون گمانبر شهروند علیموف الهام عبدالقهاروویچ سال تولدش 1996 استقامت کننده شهر دوشنبه کوچه اسپیچک دستگیر کرده شد. زمین سنجش معین گردید که نام برده هر شب توسط افتماشین کرایکش پدرش با بهانه مشغول شدن به فعالیت مسافرکشانی و بیرون برامده اما دست به عملهای جنایتی می زده است. دستگیر شده علیموف الهام توسط پرلمت های برنده ناقل ها را از شوهای عمودی به قسم ها جدا نموده سپس قسمت پلاستیکی ناقل را تازه نموده هر کیلوگرم متال را در نقطه های قبول آهنپاره با مبلغ های ناچیزه به فروش می گذاشته است. از جمله از سنه 15 تا 23 مارس سال جاری در چند مرحله زیاده از 300 متر ناقل های گوناگون تمغه پرارزش را با چنین را تصرف نموده به جمعیت سهامی کشاده تاجیک تلکام در عموم نزدیک 200 هزار سومانی ضرر رسانده است. وابسته به حالت مذکور نسبت گمانبر شونده علیموف الهام طبق طلبات ماده 244 کدکس جنایتی جمهوری تاجیکستان پرونده جنایتی آغاز کرده شده او در حبس پیشکی قرار دارد. نوبسته از اون که همروزه صدها نفر راننده برای قیدوبینکنی های دغل بازداشت گردیده و با جوابگری ماموری کشیده می شوند، همانا یافت می شوند. رانندگانی که به ذمه دغلانه ویران نمودن قیده حرکتی را اینچنین با وصل کردن هر گونه تجهیزات های گوشخراش آرامی شهروندان را خلالدار می سازند. از جمله در نتیجه رید کارمندانی شعبه بازرسی دولتی افتومبیلی در شهر دوشنبه ده‌ها چنین قانونشکنی ها آشکار کرده شدند که نسبت چنین رانندگان چراغ های قانونی اندیشیده شد. از جمله بعضی از رانندگان جوان اسباب های غیر استانداردی صدا دهنده و روشنی دهنده را به افتوماشین های خود نصب نموده با صدای بلند گوشخراش در کوچه و خیابان های پایتخت حرکت نموده آرامی شهروندان را خلالدار می سازند. باید قید نمود که طبق قرار حکومت جمهوری تاجیکستان از 5 دکبر سال 2013 تحت رقم 580 واردات سیگنال های آوازی و نورافشان برای واسطه نقلات در نامگوی مال هایی که واردات آنها با قرار حکومت جمهوری تاجیکستان عملی می گردند داخل می شوند. واردات سیگنال های آوازی، چراغک های نورافشان و صداخاموش کنک های با صدای بلند برای استفاده به واسطه نقلات به حدود مملکت منع بوده، چون این تجهیزات غیر استانداردی با هر راه واسطه به بازارهای داخل مملکت راه یافته در سودای آزاد قرار دارند. رانندگان واسطه افتماشین های گران ارزش به طور وسیع استفاده نموده، چون این تجهیزات غیر استانداردی را خریداری نموده از حس هوابلندی و خودنمایی خود در واسطه نقلات خود نصب میکنند و با بلند نمودن سیگنال های آوازی و چراغک های شولاپاش نور آرامی و فراغت شهروندان و اینچنین هنگام حرکت در راه بینیش دیگر واسطه نقلات سمت مقابل را خلالدار نموده در بسیار حالت ها باعث سر زدن صدمه ها میگردند. با مقصد آشکار و پیشگیری نمودن چنین عامل های نامطلوب همروزه در اساس نقشه چورابینی های رهبریت ریاست وزارت کارهای داخلی در شهر دوشنبه از طرف کارمندان شعبه بازرسی دولتی افتومبیلی ریاست وزارت کارهای داخلی در شهر دوشنبه چورابینی های مقصدناک گذرانده می شود. رانندگانی که به چنین قیده ویرانکنی ها راه می دهند طبق طلبات ماده 316 کدکس ویرانکنی ماموری جمهوری تاجیکستان به اندازه از 3 تا 5 نشان دهنده جریمه بندی گردیده واسطه نقلات تا برطرف نمودن کمبودهای جای داشته با مصادره نمودن اسباب‌های غیر استانداردی نصب شده در میدانچه های مخصوص نگهداری شعبه بازرسی دولتی افتومبیلی ریاست وزارت کارهای داخلی در شهر دوشنبه بازداشت کرده می شوند. در 3 ماه سال 2023 از جانب کارمندان شعبه بازرسی دولتی افتومبیلی ریاست وزارت کارهای داخلی در شهر دوشنبه زیاده از 148 حالت به چنین اصول استفاده نمودن رانندگان واسطه نقلات در شهر دوشنبه آشکار گردیده. نسبت آنها پروتکل های ماموری ترتیب داده شده برای بررسی به مقامات دخلدار ارسال گردیدند. هنگام گذراندن چورابینی مقصدناک از جانب کارمندان شعبه بازرسی دولتی افتومبیلی ریاست وزارت کارهای داخلی در شهر دوشنبه سنه 30 مارس سال جاری
در خیابان رودکی رانندگان شمسولایف محمد رافع عزت‌اللهویچ با افتماشین تمغه BMW رقم قید دولتیش 0003 VR01 شکیروف محمود جان رحمت اللهی با افتماشین تمغه BMW رقم قید دولتیش 3773 AU01 غفروف افتخار شریفویچ با افتماشین تمغه BMW رقم قید دولتیش 0333 WW03 هنگام حرکت در خیابان رودکی با صدای بلند گوشخراش آوازی بازداشت گردیدند. نسبتشان طبق طلبات ماده 316 کدکس حقوق ویرانکنی ماموری جمهوری تاجیکستان پروتکل ماموری ترتیب داده شده واسطه نقلیات در میدانچه‌های نگهداری دسترس کرده شدند. همزمان ضمن برگزاری عملیات مذکور راننده افتماشین تمغه BMW رقم قید دولتیش 0018 OR01 تحت اداره سفر خوشبخت اسکروویچ بازداشت گردید. هنگام سنجش معین کرده شد که راننده برخلاف طلبات قاعده های حرکت در راه عمل نموده، رقم قفای واسطه نقلیات را دیگرگون کرده در شکل زایل 001 VOR01 نصب نموده است. علاوه بر این در قسم پیش آینه نقلیات اسباب های مخصوصی روشن دهنده نصب نموده است. وابسته به حالت جای داشته نسبت راننده با ماده های 316 و 314 کدکس حقوق ویرانکنی ماموری جمهوری تاجیکستان پروتکل ماموری ترتیب داده شد. هرچند وزیران راه در ولایت ختلان جهت پیشگیری حادثه های ناخوش نقلیاتی با برگزاری عملیات های مقصدناک و وسعت کارهای ترغیباتی کاربری می نمایند، متاسفانه هنوز هم برخی از شهروندان به اعتنایی ظاهر می نمایند. همین حالت بود که سنه 16 مارس سال روان تخمینا ساعت های 16 از بیمارخانه کلینیکی ولایت ختلان خبر دادند که مرد تخمینا 60-70 ساله با جراحات های گوناگون جسمانی آورده شده است. در نتیجه گذراندن چاره های فوری جستجویی معلوم گردید که قاسم بزرگخان رحمتویچ استقامت کننده شهر باختر راننده واسطه نقلیات تمغهش مرسدس بنز قید رقم دولتیش 5017TT03 که به شرکت رخش تاکسی 3333 تعلق دارد، هنگام از سمت ترمینال مسافرکشانی شهر باختر به سمت دورادور شهلوی شهر باختر حرکت نمودنش در کوچه مدنیت از عهده اداره واسطه نقلیاتش نبرآمده، پیادهگرد اشرف اسامیدین پیروویچ ساکن ناحیه کوشانیان را که میخواست راه را عبور کرده گذرد پخش نموده از جای حادثه غیب زده است. جبر دیده جراحت جسمانی برداشته در بیمارخانه بستری میگردد. در چنین حالت رانندگان را لازم است در تهلوکه نهفتیده فوراً جبر دیده را به بیمارخانه برند تا جوابگاریشون سبو گردیده و سلامتی یک هموطن هرچی زودتر برقرار شود. سنه 26 مارس تخمیناً ساعت های 14 ساکن شهر کلوب رسولوف رمضان محمد زویروویچ راننده واسطه نقلیات تمغهش اپل استرا قید رقم دولتیش 6844 VV03 هنگام حرکت نمودن در جماعت دهات زیرکی دهه زیرکی شهر کلوب از عهده اداره واسطه نقلیاتش نبر آمده، با قسمت پیش نقلیات شهروند خلوف جورخون که با دوچرخه حرکت میکرد برمیخورد که در نتیجه جورخون خلوف جراحت برداشت در جای حادثه به هلاکت میرسد. سنه 26 مارس سال روان تخمینا ساعت های 15:30 دقیقه ساکن شهر وحدت مراد علی زاده محمد علی مراد علی راننده واسطه نقلیاتی بارکش تمغه دولان قید رقم دولتیش 5009 HP01 هنگامی حرکت در محله یکمی مای شهر کلوب از عهده اداره واسطه نقلیاتش نبرآمده به سمت مقابل حرکت کرده، در نتیجه به درختان کنار راه برمیخورد. هرچند با همراهانش جراحت برداشته به بیمارخانه برده میشوند، ولی متاسفانه مسافران مودینوف نجیب الله ابراردینوویچ سنه تولدش 1990 استقامت کننده شهر دوشنبه و شریپوف هلالدین مرزورحیموویچ سنه تولدش سال 1994 استقامت کننده ناحیه اینی به هلاکت میرسند. اینچونه سنه 25 مارس سال روان تخمینا ساعت های 18:40 دقیقه خیرالله سفرعلی ساکن شهر کلوب راننده واسطه نقلیات تمغهش اپل استرا قید رقم دولتیش 7350 AM01 هنگامی حرکت کردنش از سمت جماعت دهات زیرکی به سمت جماعت دهات دهنه نزد فرودگاه شهر کلوب از عهده اداره واسطه نقلیاتش نبرآمده به سمت مقابل حرکت کرده به دیوار فرودگاه که در کنار راه جایگیر است برمیخورد، در نتیجه مسافر
صاحبگیر автомобиль مذکور یوسوپوف حکیم احتاموویچ استقامت کننده شهر کلاب جراحت وزنین جسمانی برداشته در بیمارخانه شهر کلاب به هلاکت میرسد. همزمان از جانب ناظران را افغانوف عظیم جان ساکن شهر لواکند راننده واسطه نقلیات تمغش دیولاسیت قید رقم دولتیش 1111 LS01 در حدود شهر لواکند بازداشت گردید که در حالت مستی و خیلی هم خطرزا واسطه نقلیاتش را اداره کرده حیات خود و اطرافیان را ناگوار می ساخت. افغانوف عظیم جان به مهلت 5 سال از حقوق رانندگی محروم گردیده برایش 15 شبانه روز حبس ماموری تعیین شد. شنوندگان محترم، چنان که شما آگاه هستید، طی 4 سال اخیر در جمهوری روند عملشوی قرار حکومت جمهوری تاجیکستان تحت رقم 37-7 درباره ترتیب و طلبات پیوستشوی با شبکه علاقه برقی و خدمات رسانی های وابسته به آن جریان دارد. مطابق قرار مذکور و قیدگیری سیم کارت موبایلی شهروندان با شناسنامه نمونه سال 2014 عملی کرده می شود. باید ذکر نمود که رفت به قیدگیری سیم کارت موبایلی با شناسنامه نمونه سال 2014 تا هنوز قانع کننده نبوده. در اساس قرار حکومت جمهوری تاجیکستان تحت رقم 35 از 13 فوریه سال 2023 درباره وارد نمودن تغییر و قرار حکومت جمهوری تاجیکستان تحت رقم 37-7 مهلت عملی آن باز یک سال دیگر یعنی تا 15 فوریه سال 2024 دراز کرده شده است. عین زمان با سپارش رهبری وزارت کار داخلی برای عوض نمودن شناسنامه شهروند جمهوری تاجیکستان نمونه سال 1996 با نمونه سال 2014 در خدمات شناسنامه با قیدگیری شهر نوحه جمهوری برای تهیه شناسنامه ها تمام شرایط ضروری مهیا گردیده است. بنابر این از شهروندانی که سیم کارت های موبایلی خود را با شناسنامه نمونه سال 2014 تا حال با قید نگرفتند احترامانه خواهش کرده می شود که از امکانات مساعد استفاده برده سری وقت به خدمات شناسنامه با قیدگیری محل زیست خود برای تهیه شناسنامه مراجعه نمایند. اینجا رسیدیم به فرجام برنامه. با مقامات کارهای داخلی همکاری نمودن را فراموش نسازید. زیر موافقت میلیسیا با همین گونه همکاری ها علاقه‌مند است. تا دیداری دیگر، خیر.